جی واجہ، اے مزنیں جہلیں سوالے تو کتا۔ ہر انسانی تمانیں مردم، تمانیں چیزاں درست نہ زان، بلکن ہر کسے چیزی اش کتا باید گنا۔ دزکی، یہ دزکی ہیں واجہ۔ پچی کہ سراوان نام اصلا دزک بیتا کہ یہ ملکا مکرانا درست نام بیتا۔ دزک سراوان ء، سراوان رند ء گجراں بدل کتا، دزک بیتا۔ دزک یکی شستون۔ او سرباز نام روحانہ بیتا۔ او سرحد کہ گوشا مروچی خاش، خاش یہ سرحد بیتا۔ زاہدان کہ مروچی گوشاں یہ دزاپ بیتا۔ بومپور کہ مروچی چہ گوشاں تا بومپور پشت زمین بیتا۔ ایرانشہر گوشاں، ایرانشہر پہرگ بیتا۔ مروچی کسرکند گوشاں یہ گنداوگ، مجیں گنداوگ بیتا۔ مثلاً نیکشہر گوشاں یہ گہ بیتا۔ او اینگو آ بشکرد و میناو، ای کرمان، ای مکران، مکران بیتا شاں، جگین، گابریچ و سدیچ، اینگو یہ گیابان بیتا۔ گیابانا پچی گیابان کناں، گیابان یہ جنگلی بیتا۔ ہیبتان بیبگر کہ زہر گپتہ گوں چاکرا آتکہ ہمے جنگل توکا نشتہ، گڑا ایدا گوشتی گیابان اشتہ نشتہ۔ اے نام پہ ہما گیابانا مشہور بیتہ۔ و یہ رند گجرا نام بستگا، مثلاً کرمان عاصمہ مکران بیتہ، پیش چہ اسلاما، رند چہ اسلاما۔ و شمئے جو کہ کمبر، یک کمبر کہ جنگی کتہ گوں مہراب و لنگا، اے کمبر اصلا ہوتی، ہوتی و رئیسی، دو رگی مانے، ماتی ہوتی، ہوت عمری چوکن یا چوکزاتکن، اے آ مشرقی بلوچستانا یہ جاہے کننتی نام احمدی چات، یہ احمدی چات مردم۔ اودا چک پیشنا گوزے چار چات استے۔ دوشنبی چات، احمد چات، ملا چات، قاسمی چات۔ بین مندا، بین پیشنا۔ یہ حق چاتی ہر یکی یک قبیلہ بیتا۔ دوشنبی چات، دوشنبی راندنگا ہستن کہ روکشی کوہا زندگی کنگایا۔ او احمد چات ہمشہ کہ عمر بیتا، عمر پتے نام سحاق بیتا منی حالا۔ او، سحاق بیتا۔ او قاسمی چات مردم ہستنت و ملا چات مردم ہستنت۔ پازل قاسمی چات مردمے۔ اولا پیشنا بیتا، پیشنا ای پت چاوش رپتا، قاسمی چاتا نشتا۔ او ہنی درست آ مردم ہما مشرقی بلوچستانا نشتگانت۔ ہنی اودا گیشتر مردم مشہوران پر رند و ہوت ہستن، آسکانی ہستن و رئیس ہستن۔ درو مردم ہستیں، بلوچستان ء درستیں ء مکران ہستیں، بلے اکثر گیابان زمین ء، قبلہ زمین ء بشکرد، میناو، جاشک، میناو، بشکرد، بزمان، دلگان، رودبار، جیروپت، بم ای ملکان مردم گیشتر اصل، گیشتر ہوتے۔ ہوت و رئیس۔ رئیس کمتریں، ہوت سک باز بیتا، سک حق بازے۔ رندا چیزی وہ در کپت کہ عربانی ملکا شتا، بس حتی یہ ہم ہوت شمس الدین رندا۔ شمس الدین کرمان حاکم بیتا۔ یہ مدتی کہ امام حسن حسین کشان، یہ مدتا شمس الدین کرمان حاکم بیتا کہ گڑا در کپتگن چودا، بلوچ نہ بیتگن، در کپتگن، عرب بیتگن، بلے بلوچ نہ بیتگن، گو جا درو عرب بیتگن، بلے شاعر گوندو دیگا۔ گڑا آتکگن، گڑا وہ شمس الدین ء چارتا نو قبیلہ انت، ڈڈی مردم انت، ڈڈی مردم، مردم ملک توکا خطر پیداک بی آخرا۔ گڑا گوشتی ما شما سانگ بندی کنیں۔ گڑا جلال خان ء شمس الدینی، ہوت شمس الدین گوہار ء سانگ کتا عجوبہ، آئی چوک لاشار رند ء۔ چا پیسرگیں جنینا دو چوکی بیتا، یکی علی، یکی کوہری۔ رند نام ہما علی انت، نام بدل کتا، علی نام پر رند کتا، چونکہ مردمی بیتا شرارتی، ہما رندی رگے داتا، ہما نام داتا۔ اے رند چہ ادا در کپتگ، اتفاقی شن توکا وشتا، آ قانونے، آ حکمے کہ ملک شمس الدین ءَ لوٹتا بکا، ایشاں قبول نہ کتا۔ گڑا افغانستان آزادیں ملکے بیتا اسلامی، گڑا افغانستان ءَ شتگاں۔ اے مروچی مثلاً کہ بارانزئی ءَ کننت، اے ناروئی ءَ کننت، دامنی ءَ کننت، او مثلاً مبارکی ءَ کننت، اے تمانیں بامری، ایشاں تمانیں قبائل بیتگاں یا برشتگاں افغانستان ءَ۔ افغانستان ءَ حکومت ءَ یک دربار اسلام سانگسیر ءَ سلیں راہ پیش کتگ، گڑا عالماں تحریک کتگ انت و چودا در کپتگ انت۔ بارانزئیانی نسل ہمودا پش کپتہ، ہما چار پنچ برات بیتگ انت۔ استا معلوم نہ کہ استا کم اصلی مردماں۔ استا اصلی، اصل چہ عربستان ءَ شتگ انت، یہ در چہ عربستان ءَ شتگ انت۔ باران، شکل، صابر، کیا، یہ برات بیتگ انت۔ یہ وھدی کہ پدا بلوچ ترکتگ انت، کہ سرحد ءَ آتکگ انت و آتکگ انت بمپور ءَ پشت زمین ءَ نشتگ انت، آ چیزے پش کپتہ افغانستان ءَ، آ رند ءَ آتکگ ہمشی سراوان ءَ۔ سراوان ءِ اصلی نام دزک بیتہ۔ نوشی، او، دزک ءَ ہاشو مان ات، سرحد کمبر ات۔ آ کمبری سرحد ءَ یا بیتہ، یہ کمبر نہ بیتہ۔ آ ہما کمبریں۔ آ ہما کمبریں سرحد ءَ بیتہ۔ دزک ءَ ہاشو مان ات، سرحد کمبر ات۔ منگہ در بند شکر گپتار حیدر ات۔ 30,000 موسائی عمر کوٹی لشکر ات۔ گوہرام گوں لاشاری نڈکاں مرد ور ات، ہر سبا گنداوگ مجو پوج و لشکر ات۔ اے شاعر، قدیمی شاعر ءَ گوشتہ۔ آ ہما سرحدی کمبر بیتہ، اے کمبر نہ بیتہ۔ آ مکران چہ مستونگ ءَ، چہ کوئٹہ ءَ پیسر، کوئٹہ مکران نہ ایں۔ کوئٹہ جز مکران ہاکاں نہ ایں۔ رندا بلوچان گپتگ و آئی نام بیتہ شالکوٹ۔ سیالکوٹ بیتہ، آیان نام کتہ کوئٹہ۔ نہ کہ سیالکوٹ یا دست اندو ہما سیالکوٹ بیتہ، لہتے گوشہ شالکوٹ بیتہ۔ یعنی مردمانی کوٹ سیاہیں بیتگا، بلے زانگ نہ بیتیں۔ گڑا کرمان یکے ہاران، ہاران ہمشی کنی کلات گوشنت۔ ہاران مردم ملک درو کوہستگی جاگاہے۔ اودا چہ کشت و کشار قدیما نہ بیتا۔ مردمی درو گیشتر رہزن بیتا، دز بیتا۔ ہما مزنیں نیک مہرام لنگ آتکا پہ دزی ءَ، مردمی ملام کتا برتا جتگی۔ جتگی۔ ملام کتا، مردمی رپتگ انت، مردمی مال رپتگ انت۔ یا برا دزی بیتا۔ آتکا مال جتا برتا چہ قبلہ زمین ءَ۔ پچی کہ مکران تا کور سرباز ءَ بگرے، کیچا او تا بروتیں سیرجان، تا بروت جہرم، تا بروت لار، یہ جز مکران بیتا۔ آبادترین ملک دنیا توکا ہمیں مکران بیتا۔ تمامی عالم مردمان چمدا نعمت وارتا۔ آ نعمتے شی نام بیتا مکران عظما، گریٹ آف مکران پہ انگریزی، پہ عربی مکران عظما، پہ بلوچی ولایت مکران بیتا، یعنی ملکی ولایتی لٹی بیتا۔ کم کم ما ہمے نادر شاہ پاد آتکہ، کریمان زند پاد آتکہ و آدگہ زن کئے پاد آتکہ، درستگی ہمیشہ آیانی ہدف بیتہ کہ ما مکران زیر پاد بیتہ۔ و دو جاہا مزنیں حکومت پاد، یکی چہ یونان ءَ روم، یونان مان نام روم بیتہ، یکی چہ غرب ایران ءَ۔ یہ ہر پادشاہ پاد آتکہ، اشانی ہدف بیتہ ما چینا ہدف بکنیں، چینا پتے بکنیں۔ حتی آخری ذوالقرنین بیتا۔ چہ یونان ءَ پاد آتکا، آئی عمر 23 سال بیتا۔ آئی ءَ 60,000 مردم جم کتگ کہ من روں چینا پتہ کنوں۔ از راہ مکران، نگندے کہ مکران ءَ تو برو یک قبر ہستن، ڈم چہ ادا 300,000، 2000 ءَ، ایشاں کشتان کتا، جنان کتا، مال وران کتا۔ ہرچ مردمے یک اودا کملکی شک بیتا، آ ہمشنا در کپتگ، خلیج آتکا۔ خلیج مردم گیشتر اصل مکران ءَ گا۔ مثلاً کویت ءَ و بحرین ءَ و امارات ءَ و عمان ءَ و قطر ءَ، یہ اصل گیشتر چہ اصل تاریخ ءَ عرب تاریخ لکھی مانا۔ شیخ عبداللہ بن خالد ءَ لکھتا، الخلیفہ ءَ لکھتگی، یہ دو چہ گیشتر چہ مکران آتکگا۔ چہ مکران عظمیٰ بیتا۔ سعودیہ شتگ انت، ہمینگو آتکگ انت، یمن ءَ شتگ انت۔ نی رند ءَ کم کم ءَ کم کم ءَ آ تبدیل گوں ہمے عرباں ہور بیتگ و سانگ و سیر و چیر چہ ہمشنایا آیانی تمانی ہما رسم و رواج، بلے ہنگا آیانی تاریخ گوشی۔ اگر ہر کسی ءَ شک کہ بروت ڈی این بکن، چہ کجا تر مردان چہ ڈی این ءَ ترسا کہ مئے نسل، مئے اصلی حقیقت ظاہر بی نہ کناں۔ برو ڈی این بکن تو زانے کجا بی۔ ما ایک کسانیں کسے دے، ما سعودیہ شتے، لہتی مردم گوشی ما کوسو ایں، من گوشت شما کوسو نہ ئے، شما براہوئی ئے۔ تو چطور زانے؟ من گوشت من شما لازم پاجا کاراں۔ ما یا جای رفت تو یکی گوشی کہ مئے ملک کمبول، کمبول۔ من گوشت کمبل وژنام دشتیاریاں چابار آکرا وژنام کمبلیں۔ شمئے ملک ہمودیں۔ گوشی ہاو، ہما کماشی ما درگت۔ دگہ یکی گوشی من کیوزئی، کیوزئی، من ڈی این کتا کیوزئی۔ او، کیوزئی، من گو تو رند کیازئی رندی ئے۔ گڑا دائما بیچارہ سلام علیکم، تو مارا وتی نسل پیش داشتا۔ من گو ابا، یہ ما گپ کتا، اگہ شمارا قبول ہے، قبول ہے، قبول نہیں، قبول نہیں مکنے۔ من شمارا نہ گوشتا، بلے ما ہمیں پیما اش کتا، ہمیں پیما دیتا، ہمیں پیما وانتا۔ نی واجہ آ کمبر کہ واجہ اربابی نامے گری، آ یہ کمبر نہیں، یہ کمبر سلیمان نہیں، آ کمبر سرحدی بیتا۔ انک چوشی دز کا ہاشم مانت سرحد کمبر ات، من گہ در بند شکر گفتار حیدر ات۔ ای ہما شعر انگا من کم جتا، پورا کامل شعر کمالان جنت، کمالان یا شعر نہ، باری باری جائے کمالان رد کنند، بلے انگا ہر کس گورا ما کتاب توکا بچاریتی، او بی۔ نی شما ابا ما نزانوں چہ کجا کمبر آئے۔ اگہ یہ کمبر آ، یہ کمبر و ہمشنایا کہ بنت و دہان آتکا، یہ کمبر چہ رودراتکا آتکا، وت عمر بیتا، وت عمر چوکیں سہاکی، پچی کہ وت عمر ودا در کپتا، ای مدت توکا مظفر افغانی بیتا۔ مکرانا باز مردم حکومتی کتا۔ مکرانا باز مردم حکومتی کتا درینا۔ نگندے کہ مکران برباد بیتا، گار انت، زبان تاریخ، درو ڈنی مردم آتکگ انت۔ مردماں، مکران مردم شریں مردم بیتگ انت، صاف دلیں۔ ہر کسے آتکا وتی لوگ ء جاگہ داتا، آئے کمک کتا، آنی پدا کم آتکا وتی درائین وتی دست چیرا کتگ انت۔ چہ ہندوستان ء مردم آتکا مکران ء حکومت بیتگ انت۔ چہ تورا بورا ودا آتکگ انت ہندوستان ء حدود ء۔ چہ باز ملکاں وجہ آتکگ انت۔ اودا حکومتی کتگ، مردم سادیں مردم بیتگ انت، شریں مردم بیتگ انت، مہمان نوازیں مردم بیتگ انت، مہمان داریں مردم بیتگ انت۔ نی اشاں چما وقتا استفادہ کتا۔ کم کم ء کم کم ء چو ہما کرمیگ ء توکا پترتا پترتگ تا ہما یک کسے گوشن کہ بلے دگبری شمارا گوشانی۔ نی یہ مدت ء مظفر بیتا۔ مظفر کیچا حکومت بیتا۔ یہ چہ پیشنا چہ مند یہ دز کیچیں۔ ادا حکومت بیتا۔ مظفر ء یک رپکے یاد بیتگ کہ ما ہر شریں مردمے، ڈاڈیں مردمے، آئی چماں پروشاں۔ ہر کسے ڈاڈیں مردمے گپتہ برتگی و آئی چو اشتر پیما جوکینتہ و سری نشتہ۔ آ دگرانی من گیشتر شمارا نہ گوشاں۔ آخر دور آتکا میر کمبر، یکئی عمری۔ لوٹتا عمر ء پتا گوشتگ، من روگاں، گوشتی برو، گوشتی شما بہ لڈے۔ عمر مردمان لڈتگ، آتکگاں کہ کوہ کرنتی سامان سیل۔ ڈکی اودا ڈکی رکپے انگو سامان سیل ہیں۔ کہ مشہوریں ملکے گوشی، منا پہ گوکانے، پہ گوک ریدگیں پوساتے کہ سامان سیل پیشے۔ اے شاعرہ گوشتا منا، یعنی تعریف داتا۔ اشاں لاڈتا، وت گوں ما شتا، شتا چارتی ہو، واجہ کاراں درستاں کار کسا کمارزانی بستگ و ریشی بروتی سبزتگ گٹا شاکارگا یا بزاں اے مظفر اشانی درائینانی بہار چرتگ، ایرات کتگ، نی منی دور آتکا۔ نشتگ کم کشتی، بلے پاد پاد آتکا شتگ مسترا بیتا۔ آ مدتا آپتابا ہما رودیں بیتگاں۔ دیم شودا ہنی و پلاستیک ہاں۔ او ہنی پدا پیپ آڈ کتا، پلاستیک کی ضرورت نہیں۔ یا مدتی مادان بیتگاں، یا نیمگے، یا مدتی گل بیتگاں۔ ہما گلے آڈ کتا، یہ مدتا رود بیتا، مزنیں مرد شتگا مسترا توکا۔ گوشتی، بلے، گوشتی، تا گردنا و تو ما ڈاڈی نہیں بیتا، گپتی گردنا سر راہ داتا، ہمیں آفتابی جتا، پوشتا راہ داتا، لاپا ہمودا دور داتا، در کپتا، وتی چادری دیما داتا کہ مردا وتی کار گو منا کت، یعنی من نیمگا میایا۔ شتا، شتا یہ مردمان ساعتی، نیم ساعت چارتا وے، واجہ کار گارے راو چارتا ہرکگے۔ ہما آفتاب چہ لاپا کاشتا و چتا و ششتا و صفائی کتا و آرتا داشتگی، یہ دو روچا، یک دو روچا واشتر بیتا، رومبینتگی۔ رومبینتگی رندا کپتا میر کمبری، میر عمر رندا کپتا۔ عمر، وت عمر مرد و راہ داتا سامان، سیل، سامان، سیل کوہ سرا۔ توار کتا گوشتگی، ہر چی نہ کتگی یعنی من نیمگا بی، ہر چی کتگی یعنی من نیمگا، میں ہر کس تار رہتا کہ ما وتی دیم سیاہ کتا۔ گڑا گوشتی سامان پمشا کناں، گوشتی سامان، سامان پہ آستہ آستہ بیائے، ترند میائے کہ ضرر کنے۔ یہ پدا ترتا کرم ساک شی دستور داتا، یہ دو چاتے مردمی پہ کشتگا۔ یکی احمد چاتے یک مردمی نشتگی، دوشنبی چاتے مردمی کشتگا، یا مردی بیتا بنام دوشنبے، آ سفر اشتا یا گوہاری بیتا۔ کسانوکی یہ گوہار بزاں تگردی توکا پترتا ندیتگی۔ رند کاتکن، رند ملا چات مردم شتگنت و قاسمی چات مردم شتگنت، یہ دگر مردم چتا دپ کتگنت۔ گڑا رندا دوشنبے آتکا گوشتگی کہ یہ پہ نیشی وتی گوہار زرتا رندا کپتا، وہ تو عمر چا ودا در کپتا آتکا روشے کوہ جائے کنا سہاکی، چکا ہمدا سہاکی نشتہ دا، ہم چک وہ من پتہ نام سہاک بیتا۔ ہمدا نشتہ برین مدتا چارتی نہ ادا کوہ منی مالا جاگہ نی۔ گڑا قبلہ زمینا رپتا گوشی، قبلہ زمینا رپتگات، من ہومریا نشتگات۔ وت عمر قبلہ زمینا شتا۔ آ دوشنبے وتی گوہار زرتا و رندا کپتا و آتکا ہمدان۔ وت عمر شتا، گڑا اشیا روکشی کوہ جا جتا، اشیا نسل من روکشگا ہمود آستے۔ نی وجہ ما نی نزاناں کہ تو کجام کمبری، اگا سرحد کمبرے و اونگریں، یہ کمبر چدن، بلے پدا گیابان زمینک آ مدتا وجہ۔ ببخش وجہ۔